ابا قل پڙهو. ابا جيڪا رب جي رضا ڀا قبول آ چاچا. جبو يار هو ابا باچو گڏ شراب پيتاسي گڏ رنا تاڙيندا هئاسي هيترا ٿي هيترا گڏ ٿياسي ابا يار هو باچو. سائين ٽاپ جو حرامي هو جيئن ونٽي حرامي نه چئبا آهن صفا ائين ڪنهن پيء جي پٽ ۾ همٿ نه هوندي هيس جو سامهون اچي آئون پڇيس. اوڏو ئي وري ڳالهائڻ جو سوئر قد ڏسنديس ڇهه فٽ مڙس جو ڄڻ ٽيلينار جو ٽاور هڻائي ڇڏيئي. چاچا چانهه وٺو ٺري ويندي. ڀولڙي جا پٽ يار گذاري ويا منهنجو يار. هاء جمعو منهنجو جگري يار هو. ڪا ٻڌايان ٿو رات رنگيني ڪو خالي نه هوندي. شراب به شراب پيئندو هو ڇا؟ ائين سمجهه ديسي کي ته هٿ ئي نه لائيندو هو. رڳو انگلش انگلش بابا انگلش. چاچا هو مري ويو آ اسان جو منهن به اوڏي آ. سڀاڻي هر ڪنهن کي هلڻو آ. بس ابا هلڻو ته آهي هر ڪنهن کي پر هن جو وڃڻ ٺهي نه پيو. رات مان کي ڪال ڪئي اٿئي. ستو پيو هجان 11 پيا ٿين. مان کي چوڻ لڳو بخشو شينهن بک مري پر ڊڀ نه چري. مان به وري وڏو حرامي چوڻ لڳو مانس ڇوڪرو موڪل. ڇوڪرو موڪل ته ٻه بوتلان منجهائين ٿو. اسان وارو يار آ دلمراد ڪسٽم ۾ پوء ٻاهرون جيڪي اينديون آهن نه اسان کي مڙئي ٽاري ڏيندو آ ويچارو شابس اٿس. چاچا هاڻي گهڻو ٿي ويو ماڻهو ويٺا آهن تڏي تي ماڻهو ڇا سوچيندا. ڇا وري ڇا سوچيندا ابا مانجو يار ويو آ ڪڏهن هنن جو يار ويو آ. رات پوء ٻه بوتلان منجهون سي. صبح خبر پئي ته يار موڪلائي ويو آ. بس ابا مان کي يقين ئي نه پيو اچي. مان چيو حرامي هڻندو هوندو ڪوڙ. وڏا وڏا شنٽ ته هڻندو هو نه. مان ته نالو ئي دم دم جو ڪارتوس رکيومانس. مان چيو ماري مڙئي هروڀرو خبر منهنجي ته هينئر پي ڪري اهڙو ڪا ڳالهه ٿي آ. پر هتي آيس ته خبر پئي. ادا، چاچا کي وٺي وڃو، شايد هن اڄ گوريون نه کاڌيون آهن. جائي گوريون به وڻ وڻ جون کائيندو هو. ڀلا عمر به موٽي هاڻي حال نه هو. پوء نه ڇڏيئي ڪو حڪيم. جاٿي ڏس اتي ڀڳو بيٺو آ. اٿ چاچا هاڻي گنج ٿيو. جمعا پوين ۾ قرب صفا نه ٿي. ڏسي ٿو مان کي تڏي ته اٿان اٿارين پيا. اي يا حسين گهوڙا مانجو يار جمعو. وڏو هجي ها نه مھل مان کي بوتل جو ڍڪ کولي ويھاڻو سيراندي ڏي ها پر ڪاٿي مان پوين ۾ قرب ئي ڪونهي ڪيو. وڃان ٿو ابا وڃان هاڻي ڇا مان کي تان تڙيندؤ. يار ته مانجو ويو تان اسان مانجي ڪهڙي ميار رهي.